هرمني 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 سنين اعجاف مرة يا يابا هرمني هرمني انا يا شعر رموش عيني ولك هرمني سعيد الجبل عيونه. لك يا العريس رجب سعيد الجبل عيونك ولك هرمني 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 طريح فراش خلني ممرود العجاج راح ولك يا ابو خوله يا ولان ولان راح وخلص مايهن عيوني وانتم عيون المدلل ابو خوله الله ابو عامر عيون ياسر ابو عمار المدلل شباب خويت المنورين عيون ابو الصياح سيد علايه يعني ابو سنجار المدلل الكبير ابو سنجار عيون رجب يعني من عادل الاحمدكي لعيونك يا رجب عيون رجب كل الموجودين عيون الغبران خوالي وعراز مني لعيونك عيون الاستاذ مضر مردوده من ابو عامر لعيون كل شيء حاضر البني سبعة عراس شلع قلع البني سبعة الله والبني سبعة عيون ابو عباس عيون حكمت حكمت الله وعيونك يا حكمت ابو عباس المدلل غزال الغالي عيونك يا غزال وعيون ابو خوله وعيون ابو خوله. نرجع على البني سبعة البني سبعة والف نعم عيون ابو سيفو ابو سيفو خالد النجم البني سبعة شد ربط على الراس السيد يعني ليلى يعني السيد ليلى اتشبش ابو صياح عيونك يا ابو صياح عيون ابو صياح عيون ابو سنجار كل شي شارك كل شي بارك حياهم الله عيون ابو عامر جر. يا ابو يا ابو يا ابو ذكركم على بال اليوم وعنا يا ول اسمعني يا ابو خالد هاين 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 اول يا ابو ذكركم على بال اليوم وعنا يا ول عنا وجه الغيب يا طيبين يا ول عنا يا ول متى تعودون وتجيلون يا ول يا ابو خالد يا ابو متى تعودون متى تعودون وتجيلون عنا يا ول عنا الهموم المجمله وانتم غياب يا ول يا ابو خالد جالوا بنوبها وما ظل حد بدير يمه يمه. تحيه من عيون ابو عامر عيون ابو خالد الله ابو خالد حيدر السيفو يعني اخويا اخونا كنا ابو سيف المدلل عيون فيصل المانيا واهل المانيا عساف بالمانيا الله ابو خالد عيون عامر عامر قلبه عامر قلبه عيون ابو اسد عيون ابو اسد الله وعيون ابو اسد وكل من حضر على الراس وعيونك يا ابو خالد عيون ابو عامر يعني تاج الراس ابو عامر عيونك يا ابو عامر البني سبعه السويعي كافه. عيون ابو ربيع، ابو ربيع وعروسته ابو سيفو، ابو سيفو الله والحاضرين بالاجمع كل من حضر. عيون المدلل الغالي ابو خالد وعيون ابو سنجار. اول يا يابا يا يابا انا الما راح وجدر قلبي ونزل ابو.